علمائے اہل سنت۔ بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. احباب ذی وقار، اڄ دا اے پروقار کٹھ خالصتاً ناموس رسالت مآب تاجدار ختم نبوت دی عزت عظمت اور آپ دی بلندی اور برتری واسطے پورے عالم اسلام دے اندر الحمدللہ رب العالمین اڄ ہر کلمے پڑھݨ والے دے وجود دے اندر اے خوشی ہے جو اڄ دا اے او ݙیہاڑا ہے جس مقدس ݙیہاڑے دے اندر اس مقدس ہستی دی آمد تھئی ہے جس ہستی دے صدقے خدا کائنات بݨائی ہے۔ احباب ذی وقار، گرمی دی شدت اور ڈھیر سارے طویل سفر دی وجہ کنوں حضرات دے بدن وچ تھکاوٹ ہے۔ پوری توجہ دے نال سماعت فرماؤ۔ انشاءاللہ بفضلہ تعالیٰ اے علاقہ بھمبو سندیلہ ہووے، کوٹلہ گاموں ہووے، خان والا چوک ہووے، اے کھوریاں والا چوک ہووے، اے گرد و نواح دے تمام اہل سنت تے غیور مسلمانیں دے بدن دے اندر او جذبہ ہے، او جوش ہے، او غیرت ہے۔ انشاءاللہ بفضلہ تعالیٰ صرف اپݨا وقت نہیں ݙے سڳدے، بلکہ اگر نبی پاک دی عزت واسطے جان دی نذرانہ ݙیوݨ دی واری آئی، اہل سنت دا ٻچہ ٻچہ نبی دی ناموس واسطے اپݨے ٻچے ݙیوݨ واسطے وی تیار ہے، اپݨی جان ݙیوݨ واسطے وی تیار ہے۔ اڄ دا اے پروگرام میڈیا دے زور دے اتے پورے کفر دے کندھے توڑی ویندا پئے۔ متاں سمجھو کہ بھمبو سندیلے کھڑے سے، صرف اساں آپس وچ کھڑے ہیں تے ہک ٻئے نال الیندے کھڑے ہیں۔ سائنس دی ترقی ساکوں ݙسیندی ہے کہ ساݙے منہ دا نکلیا ہویا جملہ کافریں دے کلیجہ پیا ݙلیندے۔ لہذا دشمنیں دے کلیجے کوں ریزہ ریزہ کرݨ واسطے جوان مردی نال اپݨے نبی دی عزت عظمت کوں بلند کریندے ہوئے نعرے دا جواب ݙیو، تاکہ جلوس اپݨی بچدی منزل مقصود توں روانہ چوانہ تھیوے۔ کوئی بندہ کہیں حوالے نال کنجوس نہ تھیوے، دل کھول تے سینے دا زور لا کے نعرہ تکبیر۔ صدقے حلالی ماں دے ڄائے، کیا نبی پاک دی محبت دا اظہار ہے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ من سب نبیا۔ اے کیا معنی ہے بھئی؟ من سب نبیا، جیڑھا نبی کوں ودھ گھٹ الاوے، فاقتلوہ، ڳچی کپ گھنو۔ ساݙا عقیدہ ہے اس واسطے کہ جئیں ساݙے نبی دو میلی اکھ ݙٹھی، انشاءاللہ بفضلہ تعالیٰ فاقتلوہ دے اتے عمل کریندے ہوئے اوں کراڑی رن دا گردن لاہ گھنسوں۔ من سب نبیا، من سب